الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الكونين إمام الثقلين جد الحسن والحسين أبي القاسم محمد. وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين سيما صاحب العصر والزمان خليفة الرحمن إمام الإنس والجان الذي بيمنه رزق الورى وبوجوده ثبتت الأرض والسماء وبه يملأ الله الأرض عدلا وقسطا بعدما ملئت ظلما وجورا ورحمة الله على محبيهم ولعنة الله على أعدائهم أجمعين الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين أما بعد قال إمامنا الصادق عليه السلام من أفطر يوما من شهر رمضان خرج منه روح الإيمان صدق مولانا الإمام الصادق عليه السلام. اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف رسولك. اللهم عرفني رسولك فإنك إن لم تعرفني رسولك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ظللت عن ديني. بجودك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. بارك يا أهل البيت عليهم السلام على هدي مسيح حاجتك لروائي منا بر محمد وآل محمد صلوات. محمد صلى الله عليه وسلم. خداوند متعال شهر الله شهر الصيام دنزاو غتا دي روزداري دي مدت بو غتيك واجب بس حكمت چك ندرس فلسفه ایک حکمت چک مد نظر ہے نو شخص ودی مهم حکمت پو جو ان کے قرآن فرس مولندوک لعلکم تتقون تاکی غتا دو چکس یرا حفاظت چک دو چکس حسار چک دو چکس قوت قدرت چک غتا نقف شزده چھوک دی شہر اللہ اس رو لکا کہ غطا گناہ یہ مقابلہ بائیت گناہ نا گناہ نا آتا مقابلہ بائیت پی دی طاقت نا دی حمبو غطی نا ایجاد بائیت پی مینہ خدا شہر اللہ واجب کتب علیکم السیام کما کتب علی اللذین من قبلکم لعلکم کتا خود قرآن قرآن خدا نازل بسید متقیم کنی فائز ذالک الكتاب لا ریب فیہی ہدن لیل متقیم قرآن نازل سن متقی افراد کنی فائز تقویگار افراد کنی فائز گناہ نمقابلہ بکھانے
گناهنا گناه سب سوکش کن گناهنا نسبت ل دشمنی و نفرت جکن ادی انسان کو نفرز حادیل دن قرآن خدا از حفظ داس شهر الله سان خدا از غتی کا واجب بس دا کی غتا متقی چھو غتا متقی چھو تقواگار چھو پرہیزگار چھو شهر الله یعنی امام المتقین شهید سو متقین کن امام گناہ تفسق شد کن امام تفسق شد کن کن امام گناہی ستیانا من تغرین دکھن کن امام متقی افراد پرہیزگار انسان کن امام پو شهر الله یعنی 40 ہجری او 19 رمضان متو دو سجد حالت یعنی شهید سو سجده حالت مولای قسم شهید ماه رمضان امام المتقین متقین کن امام قرآن سمتا دستور تمد یا ایها الذین آمنو علیکم السلام یا ایها الذین آمنو اهل ایمان لخطاب بس مؤمن لخطاب بس یعنی انتا خطاب بس ینتا سرمسن چلنا ینتا جوان کلنا ینتا اما بسرین کلنا خطاب بس قرآن اس مولد یا ایوہ الذین آمنوا لأہل ایمان لما تم سرا یمکنو لمسجد ام یمکنو لخدا لا سجدہ بکن کن خدا لا ذکر ذرکن کن خدای خشیت ام سجدہ ام فقس سبحان ربی الاعلا ذرکن کن یا ایوہ الذین آمنوا انتا مسجد ما تم سرا یو خنو اللہ خطاب بسی انسان کچی کیوں چن مسجد ما تم سرا خب اسید کھنی انسان کا تو مسجد ما تم سرا خب اسید مسجد لمن میں اوچا ما تم سرا من مسکر اوچا نتا دے انسان کنے مشار بسی وقت کی یری مینا دی ما تم سرے آنو یری محل مسجد پی آنو یری یلی ما تم سرے آنو معنویت دسترخان چک تھی منا اہلِ بیتی کسل چک بایان چھے نگزر بنا مانا خدا اللہ سجدہ تین چکشی عمر بشن نتا یہ مرگزار سون یل کتو عرضو بینے تمنا بین چگر سینشس چگر لیدی مجھلی سمیت بھی امام جعفر صادق علیہ السلام شک اس کسل بیوس جناب فضائل لفضائل اتحدثون یعنی تز غچی روایت کن سو سانا قلباتا یعنی تاو ملسا چا جم سو سو غچی ذکر باتا غچی کسل کن سو سو زر بتا دیکھنے امام دعا میں دو خدایا دسو چک کونی کہا یا رب حمدس دونی اس غچی مجلس غربت ہے نفق چپا میں غچی مجالس کنے خور اولر دن زینہ دن دن امام جعفر صادق کسل چک بیان چھے دو ممبر کے نظر بنا مولا امام رضائی کسل چک رسول اللہ کسل چک ہوئی سیرے بیان چھے نگزر بنا خو خط فوج چک مسجد ماتم سرے رہا حاضری کا رحم اللہ من آحیا عمرنا امام رضائی فی اقوی دعائی ینتی آگئے دعا بسی ینتا مسجد یا سکت خان ماتم سرہ سکت خان اہلی بیتی مجلس تنہا بھی جکھن کنی حقین الدعا بھی رحم اللہ من احیا امرنا خدایا مچی عمر کن مچی سیرت کن مچی دین احیا بکن کنی کا یرز رحم بس خدایا امام رضائی دعا چی بس دین احیا چاہت در بنا دین احیا چاہت پی جگو یریولی یری محلی مسجد پو غر یریولی ماتم سراؤن یون غربت یعنی بھی جب چھے ہر یول یعنی الحمدللہ یعنی میں نے یری یول کنی یعنی دین سر بکن چکت پی دین اگرال بکن چک جوان چکھا چک بین سے خدمت بیت تلاش بیت دین بیان بکن کیوں ہے دین مسائل بیان چھے امام جعفر صادق کسل بیان چھے امیر المؤمنین سیرت بیان چھے لذا دین اللہ سپورٹ بکھن روز بکھن یعنی تعاون
أدنى تعاون بدي وين كذي مجالس ونسكت باوي أدنى تعاون بدي مجالس ونسكت وثا ومو جوان ثرما سنسي غاما دي مجالس ونسكت باوي دیکھنا ہے کہ تعاون انشاءاللہ تام چ توفیق چنا دی مجالس کرے انو اہل بیت اللہ میں انو اہل بیت دین احیا وایت پی انو انسان بیش بیش دک چا انسان تعاون بچا خدا دی دین خدا روکس بچا لذا قران اس دین لا روکس بکھان مجالس اس کو تھن مسجد اس کو تھن کو اللہ خطاب بس بول دی ایو الذین امنو اہل ایمان لے ایمان چھو اس کھن کو اتقوا الله ينتا الله لجيكش ينتا خدا لجيكش خدا جيكش بيت موجود جيكنا منها خدا من ارحم الراحمين يا شبا خدا غني يري اتا وسي غني يري اما وسي غتي كسكين سكن يا شبا ما رسا فقط مهربان چنا شبا لخدا لجيك زربنا خدا لمو خدا از غنیرا موت چیک جکسی خدا از غتا قبر چیک جکسی حساب و کتاب چیک جکسی خدا از گناهگار کلا مجرمین کلا خدا ای قانون شکنی بکن کلا قانون شکن لا عذاب چیک جکسی دعای افتتاح اینو دعای افتتاح خداوند متعالی صفات بيان من جمالات خدايا أنت أرحم الراحمين في موزع العفو والرحمة دعاء افتتاحي بهلاك كذا أنت أرحم الراحمين في موزع العفو والرحمة خدايا يا رمنا تب تنسى تب رحم بكنا يا شبا رحم إني أتسى أتا رحم يا ونم أنا نسبة الله إني أمارهم يا ونم یہ پھولے نہ رہا ہوں یونو لیکن یہ عطا بسی یہ عمل بسی یہ منا عزیز اچنو بسی خدا یا یہ نسبت رحم چن اشپو شتک چن پو سین تک چن پو خدا یا یرن یرن ارحم الراحمی رحم بکن کن گم یانا تھب چلا سا تھب رحم بکن یا شپا گر زربنا گجگے کا گمل سے کا في موضع العفو والرحمة يرس عفو بايت كتائب بيكا يرس بخشيز بايت كتائب بيكا يرس لقبك بايت كتائب بيكا خدايا يرانسو رحم جنجي يرانسو شفقت جنجي يرانسو جرم كل اغنور بخنجي يرانسو غچك لقبك بخنجي خدايا سوسا من دو لیکن دلا رحم الراحمين بدأ يغچه رأي غائم یا فیس چگایت یا پہلو چگایت دو اجاگر بے دعائی افتتاح یعنو وانت اشد المعاقبین خدایا یری پکٹ پو یری سزا پو یری عذاب پو لبے اپنی دے ٹائم پی کا نی یران سوکس عذاب ہے مبتلا بکھن چک یران سوکس سزا تنگ ہن چک یری پکٹ و سختی و سوکس سختی خدا یا یری عذاب چکیا گرفتار چھا جگہ تو چھنا یری پکڑ چیا نو سختی چکیا نو مبتلا چھا جگہ تو چھنا یری برکے یری عذاب چک فکچے کتو چھنا دنیا پلوگ نا غد عذاب پہ آنا یا نجات تم می چھتا سلمین نو وانت اشد المعاقبین تب ترسا تب عقاب تن خنی اشی پاو یران انگار فی موضع النکال و النقما اگر یہ برا مومسوں سے ہاں نا توجہ کمائیو ما نا شغ مائیو ما نا بیدار مچھا نا غفلت اندو سے گناہی کا گناہ گناہی کا گناہ مبتلا چھن چکھنا نا فرعون شکل چک اختیار بنا نیہ نو استقباریتی شکل چک نیہ نو اختیار کتبانا خدا یا جو وقت پہ انہوں نے یران سوز عذاب یا مبتلا بکھنے ایشی پہ گایا سو منو دنیا لگنا حکومت لگنا چان چک طاقت چل انسان لگنا جی عذاب پوری کنا بر طرف بایت بس سنا کتا منو لذا خدا وند عالم انا جگزر منا
خدایا دی اشد المعاقبین آئین خدایا دی عقاب تو دیجیس خدا از عقاب تتر عذاب مبتلا بتنا دیو نتا زمانه چا رو فبا نسی اخوه پنتو یره پنتو نا خدا وند عالم عذاب یعنی مبتلا چا مومو میگر با فارسی با نمیسال چی گیو چوب خدا صدا ندارد اگر بخورد دوا ندارد زرچی خدایی دی سزا پو خدایی دی برکاو خدایی دی پینالٹی پو ندی پریشمنٹ پو فوق فوق پو ین خدایی دی برکاو فوق خدایی دی برکاو فوق پر ایستگیان دیو دا دوا سنگمید علاج سنگمید سمان آمد انسان مومو تغیان سو مید پیکا گناہی که گناہ مبتلا سو مید پیکا انسان مول مو بدبختی و شقاوتی انو فقصه بیچاره سوسه لذا شهر الله خدا از خدی که واجب بسین تاکی گناه نو مقابله باید پیغتی و ده بله ٹیپ بوده که پسی ٹیپ ده قابلیت بگنی ایریه نو ده ظرفیت بگنی انو ایجاد بو اتا گناه نو مقابله باید گناه نو جمتا باید گناہ رہے زندگیوں گناہ ہی طرف لا رہے زندگیوں گناہوں میں تزگون بن بائینا تاکہ گناہ شیطان اتنے شیطان اس یعنی رسکین بھی شک شیطان اس ابلیس اس اتق اللہ اللہ لشکس خدای عذاب کو دشکس ہے خدای موت پدا قبر رہے حساب کتاب چھتا معصومی کسلیت یعنی ارام موت چی گردے انسان رحمت دنیا بفان سے چھچا ہے قبر انو انسان کھچی گا 1000 سال ٹیم رگلے تلو 1000 سال ٹیم قبر انو رگلے کھولا مر رب کھر رب سو اندی جواب پر کھتا مدن 1000 سال رگلے انسان گناہگار انسان معصیتکار 1000 سال غلط مر رب کھر رب سوئین سفر اشی پو سوئین دی جواب کھو لرکت ممت پناہ بر خدا دنیا ہی کا خراب سسٹم چی گیا تھا دی دنیا پہ دو چی کھچی گیا دی دنیا پہ کا مر اگر اس گناہگار پہ مر اردے بچوں سے دکھ پہن چاہ سکی پہیا چی کھاو یا چی بس سے دکھ پہن چاہ دی دنیا چی خصوصی یادی لیکن موت پو واقع اچھا ناغر یعنی نمبر سی اتھر بلو دیگین سی ہوتا ہے میں دمحصوبی کسر 1000 سال گلت مر رب کی جواب گیت تمہیں کھر رب کسوی چی امر گیت پا درے نمانا واجب سلمان پوری سخنشی پو سوی در بنا اے درجے نا ٹنڈوب نا کماری سازے رتا چین واجب اللہ انتفی خدا پزر اجی اللہ پتا دے جو مسلمان خدا عمر چک مسلمانی میتاس پکور دکھ سنے چیا قبر انو مر گئے زر بنا دنیا ہی کا خیک شاید خدا زر دکھ تو سکی پی انو خدا مبس پر توحید دی اثرات کن سکی انو غصر مچائن اللہم عرفنی نفسک خدایا غای رزاد پششو رزاد پششو علم یعلم بی ان اللہ یرا لینسان کرا علم متا کرا آگاہ متا یری رب دا اللہ لیرا تھو انچی متا مطا دل اللہ تھو دا یا زندگیوں مطا منا خدا بلکر چت علم یعلم بی ان اللہ یرا لینسان یرا خدای مرآی انو خدای منظر انو یرا متا واقعا غطا خدای مرآن منظر ہے دی ایریان سی سی ٹی وی او دھائی ادھر بنا انسان سب سے چوکس دوگر سب سے خوشار دوگر سی سی ٹی وی او تینس گرہ کوریس چھنچی گا تینس گرہ کنٹرول چھنچی گا تینس انسان خوشار دوگر گوس ہوسے دوگر سی سی ٹی وی چی دیو سے انسان گوس ہوسے دوگر دی ایریان کنٹرول چھنچی گا تینس سی سی ٹی وی ترو
خداوند عالم ذات پس نر یارم همیشه خدای مرا آوا منظرم انا ری رختیک تو خدا لیم فقط چینا موشگنا ظاهر چگنا باطن چگمت گنگم خدای فرز ظاهر گنگم خدای فرمونه اذا اهل ایمان نظر اهل ایمان اتقوا الله الله لجکس خدا لجکس دیگر مرد و کونو ینتا دکشک مع الصادقین صادقین نیم و ینتا ینتا امیر المؤمنین نیم و دو ینتا فاطمه زهرا سلام الله علیها نیم و دو ینتا امام مجتبا امام رضا امام صادق امام مهدی آخر الزمان عجل الله تعالی فرجه شریف نیم و دو كونوا مع الصادقين. اللهم صل على محمد. لطا قران دستور تغد امام المتقين نيمدو. لطا بهشتي انو كيركن. لطا دنيا دا اخرت نجات تن خن امام. لطا لمسترنا گمراهي انبنا ناتي لقب خيسه. توحيد طرف لكيركن امام بو امام المتقين. خونه متمسک سنسد لہذا تقوا ایجاد کو چھا یو پیالو ایک تو عطا تقوا رازم دیا لگن انا رول چچک نی مهم رول چک نی بھائی وچن خود شهر الله شهر الله چے خدا اس گتی کو واجب بس دی 30 دن پیا ون 30 دن پو دی شهر الله انزاو تاکہ غتم متقی چھو غتم تقواگار چھو امام جعفر صادق علیہ السلام شپی دی کسل کو ترجمہ ایک تانسن وجلی زختی تا امام شپوز بولت من افتر یوما من شهر رمضان گاسو چگس شهر اللہ یانو چل عذر چگمت با عذر چکمت جسمی عذر چکمت تکلیف چکمت شرعی مسافر زر پکو مسافر آمین خوریو نے آمین خوری وطا نے آمین لیکن افتر خور روزہ چکت ماتی روزہ چک پزر روزہ زازر عمدی روزہ چکت روزہ آمیدک من افتر یوما من شهر رمضان شهر الله يا زيان خو جاكشك جاك ما تشيك يوما جاكشك خو رزا ميدوك اوزر تشيك تشاك ميت با اوزر تشيك تشاك ميت واقعا اوزر ميت نتيجو تشيشاتين زرار بو نقصان بو تشيوسين تشاك اوزر ميت مسافر امين روزا ميدوك روزا تشاكتو خرج روح الإيمان منه غاسو چكز عمدن رضا مدقنا من أفتر فرغسو إنين آغين شخين دوترين انجنرين غريبين أميرين بسين بوين سو إنين دي رضا چكن سوس رضا چكنا چكس إمام جعفر صادق فيق بذي نقصان فو بيان معنوي ترفا چي نقصان چكو سين خرج روح الإيمان منه روح إيمان تخي مردا چچ إيمان پد سرخ چگ إيمان پد جان چگ چنان چ هر جسم جان چگ غني هر إيمان روح پو إيمان سرخ پو إيمان جان پو خي مردا چچ شچ غني يرا روزا می دو پیت کی بینا ڈاکٹر نے سرٹیفکیٹ ضرورت ہے ڈاکٹر نے نسخی ضرورت ڈاکٹر نے نسخہ تا نہ تا اس کے قیامت دا خوری چھک پدو چھک پین نہ مثلا دے جو وہاں ڈاکٹر فلا نزبری سے تاس پین دے خدا یا دے یرا دے میں نے شن چی بسیا مقصے یا غمیرون چاہ بسیا تا یرا خوری چھت پی اممو ہاں مچا دے ڈاکٹر فلا نزدی ڈاکٹر سوم پوزگا مدک زسو یون ملاد من یارین کوئی کہہ رہا بھائی
معاشره عمل دو صف شخصون صدوك كي زمانه چه نظر بي يوز فنزره ابريشن چه بس فنزره دس سال داره آر دس سال باره سال داکتر فنا نزده داکتر پا منا دنیای که نگیره دوتوک شاید زسخل پا لما اما شانه شو رجو فلان داکتر چه زس فنزره دو غنه ارس پوری دوکچه با سنن نتاو یاری ارس تو ارگو دفتو سم یاری ارگو دفتو سم یارا وزر چی کتو یتنا یارا یا داکتر از اسخلا یارا ارگو شمین یارا نسخا یاری جاپا این چمین داکتر میڈیکل رپورٹ آشی بس جاپا این چمین ارگو شمین ضرورت میں دانو چک یارا احساس سو نروزا دکس پا یت پیکا نرا نرخ رو تلو بالفعل من نرخ رو تلو یا دوکس به پیکا زاره رقاب چیک شد یارا زیک سد نرا خوبو کمزور کتو میچا زربو دوباره نقص کتو میا دی زیکس پو یاری آنو نوسد یارا روزا دوک پمیان چه یارا دوک نگا کو دیو حرام لاشیک بسی اند روزا دوک سه مین یاری دو در هچه ادنا حتی زاره رقاب نت درز از خدا ارحم الرحمین خدا از میان گهنی که خوری کپسیتی بسی کھالے یارا پھر کا ذمہ داری میتا ہمان آٹھ سال پہ فرچہ ایک وانٹالی پھر پھر جوئے خدا مزر بات تکلیف مانا یوتا خدا بکلف کی بات لیکن گن یارا اگر خدا نہ خواست لطز نتی زہر لطسلہ تاہمی مینہ ڈاکٹر میں نسخہ چاہ میں تھا ربودہ دسو ڈاکٹر میں نسخہ یہ زہر پہ لطسلہ تاہمی مینہ ہے دچو روزا چکو انسان سب چیز ہے یو بہانے دسوی بہانے گیا سکی پددی دتا سلہ تھا جو کتا وسی ان نمر احرام گناہگار چھا چھا من یرے امام جعفر صادق علیہ السلام شکل ملک خارج روح الیمان منہو روح ایمان پکھے مردہ چھا چھا روح ایمان پشیر چی چھا اتزر بنا برگنت چگاڑی چکسو سی روح ایمان پشیر نبرگنت چگاڑی چکسو سی انسان گناہ ہی ٹائم پی کا سکل بھائی پی بریک چیو دو تقوائی دے روح ایمان پا دی بریک پنے سوک سے نتن گناہ ہی کر چک لے بچی عزیز نتن سکل چین حرام کرے گا ناتا نقبر چوہ چھپ چمین محرم نا محرم ناتا تمیز شے شک چین اتامی عزت احترام وقار ناتا شے شک چین روح ایمان پشی ہے نا نانے یرا سب بس پی زرطان سوک سوسین ہر گناہ ہی انو قتل اقفت ہو چین جرعت نیمبر اپنا چین گناہ و آیت کیا انسان سب لو شمین انسان کرو گناہ در منہ سب چچے جک چین لو سے و جو مرام شچا ہے نا مرا قبر چک مرا قیامت چک ادی جکس پو انسان نیمبر تا ختم چین گناہ یا اثر پجو اندے گناہ یا اثار وزعیس لنے عرض درے شهر الله نو عذر بيت روزا كتو چغنا امام بن روح ایمان فشي چي روح ایمان فشي نه چي چھا هر گناہ انسان کي دل چي گوندا سپو قران زر بغن ربي چي سپتي تر پر قران بن زسي او چمي گوندا سپو مسجد ماتم سرا چھا تھت تين در گون گون امام نغنق سرچين اسمت سرچين بن چسي او چمي شب قدر نہ چوکس سمت تين من شوک چھت تين شب قدر رہ گن چک رگو گل کھن چک ایچ ہت کھن چک بخار چھ کھن چک لپا کاما چھ کھن چک سو سر مر دکس گی میں ہوتا شب قدر رہ گن قرآن کھا پھیانا مر دبر چھسکی ہوتا دکس گی مر گی ہوتا گناہ اثر پدی نوری کے نواتا لگ لین چک چک قرآن نہ تھگ رہی بچین اہل بیت نہ تھگ رہی بچین گندہ سبا آتامی مر خدمت بات پین گناس روزہ چک چوز باقی گناہ کو نسبت سے کلی کلی آتا بنا نغنت فرق آتا ہمارا کھرا کو اللہ سے آتا اس پر تک چکچے جواب تک چکچے آتا شیشہ تک چکچے اما شیشہ تک چکچے جوان بسور جوان بمور گناہ یا اثر کدی ہوئی نہیں گناہ یا اثر آجو دا آثار وزعی دی آثار وزعی غری حریان دو فرعونیتی دے پہلو پو اجاگر اٹھے چکچے گناہ نہ مقابلہ باید تی بدل نہ نورون نہ مقابلہ بچنتا نا اٹھا نہ سوچ گناہ نہ مقابلہ بدل نہ نیکیون نہ لحمون نہ نورون نہ درست مقابلہ بچنتا
نرون أصبت سرت بناه يا سراد خرج روح الإيمان منه بنا بر خدا کا انسان جنو روح ایمان مردہ مسوش زمین انسان جنو مردہ مسوش خدا اس وقت گناہ نا تکچک کو نمقابلہ با اپنے قوت قدرت کو انسان جنو مردہ مسوش لہذا شہر اللہ شو خصوصیت کو دیو لانے ارا شہر اللہ جنو رضا دک چاہ رضا کو واجب ہے یارہ افطار تا ما بسکسنا یارہ زمی ساز دم سے دعوت تا ما بسکسنا اصلا یارہ رضا کو واجب پر رضا ہے دمینا دیکھ رما سنن نتی جوان چی کی سوال بچی جنو رضا بنا مدود نکتو رضا بنا چا بنا کفاری تا ہم پنی پیناتی تا منشو دیا کفارو تا پیناتی پا رکھے کیا کفارو تا منشو دیا یہ سوال بابا ہے تو ممکن ہے ایرد مالا چھو بس ایک بس از افطار لن ارا کفارہ فقط پینالٹی چک فقط دے دی کفارہ ہو جی کفارہ ہو لن ارا خدا مند متعال اس لن ارا رحم بس کفارہ ایک جاس تاکہ انسانی شیطانی وسوسے انیوں سے اگر روزے چک سے دنکتو اقیامت عذاب پیانا بچائی بایت تبینہ خواہ کفارہ ہوتا مزر چھے لیکن آثار وزعی شک پہ یک پی کیوں دیری دی کفارہ آمد اس نے دوسر سپی فروز دیری فروز ماش حسن دے آر ٹیچر پہ دے کیا گیل پی کیا ماسٹر پہ دستا چک مثلا لائن چیز بھی سی آمد دونہ چوز بہ سیاری فروز دست بھی چکے فروز دست بھی آمد شخص پہ اچھا دے چاہ دور بنا رابر زید جو آمد بارا بیٹ چیز بھی شک پہ دے فروز سورا جو شک چھے دے شکس کھن پو آسنا سے صاف دے پیپر پو چوک ملوس پتا رہا گناہ آدھو ہی گناہ ہی جس کفارو دا شک پہ ملنا خدا نہ خستا اگر انسان کا ایک بار روزہ چک پہ پی انسان رکھ گیا یوش چھو لد لگائی چھو جکن ایل تھی کہ شیطان اس انسان لا جی گناہ پو ہلکش شک چین کولے کولے انسانی کا کفارہ جی میں فوغن فوغن چھچین حد سر گل چین دیکھر انسانی زیا چھچین نسو سر دارے نا نبچین ندوب سر دانا انسان لئی چھچین شیطان اس کولے اگران شکچین نا امید گتان سا چھچین لیزا کہ کفنو نا چسری مون خصوصا جوان بسان جوان بمون روزا دکش روزا دکتان شہر اللہ یا نقصب سے بہلا خدا کے ظلم غتس خدا یا ایرے عبادت بائی یعنی روزہ دکھ پہ اپنی نچا توفیق سے مشکل دے رہے ہیں روزہ دکھ جس پہ خدا ہی چھو نعمت چکے لذا افیہ کا ٹائم سینے بارگاہ اہل بیت یعنی مسائی بھی جملے کی ذرے التماس دعا صل اللہ علیکہ یا ابا عبداللہ السلام عليك يا أبا عبد الله يا أبا عبد الله رضا بنا تاسكم سندو قلتوك سندو لیکن ہر روزہ دار لا امید یت افطار ٹائم پی کے چھ تب چن زن تب چن در بیت بھو غتا توکس پنا سکوس پنا غتا عباسی اتبوس حسینی اتبوس معصوم سکینی کا تزیت بو مظلوم کربلا سید شہداء فبو یک مصوم سکم سنچ ایک رتن چک ال اتش زرن صل اللہ علیک یا ابا عبداللہ مظلوم کربلا حسین علیہ السلام فغبو گودان قتل گا یا نوگ آخرین لحظہ پکا سید شہدائی شرپ احساس بزنو غری مبارک دو پچھنٹی ایک سوہنا سب سے حسین شرپ زمک پوفے سرطج میں چھتنے شمر ملعون اس موزے کنے
قلب حسينك كريه نحسك وما شمسة الملا. يا الله يا أبا عبد الله شمر ملعون نحسك وما حسين مبارك سينا يا دهر بيك شمسة ما حسن أبتشك بيان وشل جرقي كري أنا حسن أبتانا حسين مبارك سيارات خمسة حسين سر مبارك بجدا يا الله كربلاء واقع القبلة 40 سال امام سجاد قصائب جس نور ستبی سے اپنا امام سجاد اس غبات بلو جواد چک تو منا غبات بلو خرد اللہ چھر منا مولا امام سجاد چھمت امت بلو امام سجاد پیوپی کلتین دل جذبہ برن جن مولا يروجي هكو من نقصين جاي يرچو توم من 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 وشم سين زر منا يبان سجاد في قسك سلم مه نجم سچي ممتا جغم سبار باستم سرتن چك خست حالة نو چو قدر چك متا نئي بوا کربلا نزب حواسو یا اللہ اسلام دستور پنا حیوان چک میں اچھو سنگ صدنا کھویا چھتا مزر اپا لیکن نئی بابا چو قدر چک میں با مبارگی سر مبارک پکا فایانا زر بچو گستا سے نئی بور سر مبارک مجھدہ بسا يا الله يا صاحب الزمان أجركم على الزهراء البتول أعظم الله أجورنا وأجوركم بمصابنا من الحسين عليه السلام نسألك وندعوك ونحسن عليك باسمك العظيم الأعظم الأعز الأجل الأكرم إلهي بحق إمام زماننا يا الله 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 يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك أما يجيب المضطر إذا دعا غمز يا مبا آواز بلنا أما يجيب المضطر إذا دعا حوائج كن سننشك أما يجيب مستر إذا دعا أما يجيب إذا دعا هو يكشف السوء أما يجيب مستر إذا دعا هو يكشف السوء أما يجيب مضطر إذا دعا يا من اسمه دعا وذكره الشفاء يا من اسمه دعا
الإسلام والمسلمين، واخذل الكفار والمنافقين. اللهم انصر من نصر الدين، واخذل من خذل المسلمين. اللهم ارزقنا في الدنيا زيارة المعصومين، وفي الآخرة شفاعتهم، وزدنا محبتهم ومعرفتهم. اللهم اجعلنا من الباكين في عزائهم، اللهم اكتبنا من زوارهم، اللهم احشرنا تحت لوائهم. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان، واجعلنا من خير أعوانه وأنصاره وشيعته والمستشهدين بين يدي. اللهم اجعل عواقب أمرنا خيرا بجودك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. إلى أمواتنا وإلى أموات الحاضرين وإلى أموات صاحب هذا المجلس وإلى من مات على ولاية أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام وعلى حب الزهراء عليها سلام الله، رحم الله لمن يقرأ الفاتحة.